حق دیوانگ ملنگیں سرمچار۔ آجوئی جنگ ءِ مزن نامیں توار۔ حق دیوانگ ملنگیں سرمچار۔ آجوئی جنگ ءِ مزن نامیں توار۔ او مہلبیں ہاکاں ہوارے ہون تئی۔ سنگراں محکم کنانیں ہون تئی۔ جی مہلبیں ہاکاں ہوارے جون تئی۔ سنگراں محکم کنانیں ہون تئی۔ آ عمر ءَ سک کسان ات۔ چہ درساں کستر، بلے سنجیدہ، بہادر، راستی ءِ منوگر، وش لسان، مہروان، سنگتانی آئیڈیل، ہرکس ءَ را دوست، شپ ءُ روچ ساعت ءُ دمان گوں جہد ءَ بندوک۔ چہ زندمان ءِ وشی ءُ طلباں گستا، ایوکا سنگت، سنگتانی جیڑہ، جنگ، دژمن، دژمن ءِ رپک ءُ پلینڈیانی سرا چار ءُ بچار، آؤکیں بیہارانی دیم ءِ دارگ ءِ پہم ءُ سسا۔ اصل ءَ اے گونڈل ہما کہ بی ایل ایف ءِ کیمپ ءَ پہ جنگی ہنر ءِ ہیلکاری ءَ آتگ ات، چہ درساں جتا ات۔ من ءَ دوست ات۔ من چارت ہرکس ءَ را دوست ات۔ بس گوں من گیش ہوار کپتگ ات۔ من ءَ یات انت کہ زمین جمب ءِ سال ءَ آئی ءَ اناگتی تیر وارتگ ات۔ پاد ءَ من ءَ ماسٹر کمال ءَ ہال کرت کہ سنگت ءَ تیر وارتگ، ما پیداک ایں۔ من وداریگ دانکہ آ آتنت۔ من اچ ساری ءَ ڈاکٹرے گوشتگ ات۔ سنگت آتنت۔ ڈاکٹر ءَ زدگ بیتگیں سنگت چارت، ٹپ ششت ءُ درمان کرت۔ سوچن، گولی، پٹی، ہرچی کہ پہ آئی ءَ درمانی پکار ات۔ زمین جمب ءَ مردمانی کمکی گل دمگ ءَ شنگ ءُ تالان انت۔ من چہ ڈاکٹر ءَ جست کرت، سنگت چون انت؟ شہری ءَ برگ لوٹیت یا کہ ہمدا علاج بیت؟ ڈاکٹر ءَ گوشت، ناں، مسئلہ نہ انت، شر بیت۔ منی ناکو ءَ ہال اشکرتگ ات کہ منی ہمراہے ٹپی انت۔ آئی ءَ من ءَ کڈن کرت کہ وتی ہمراہ ءَ بیار لوگ ءَ، مسئلہ نہ انت، ادا ڈاکٹر باز انت، شرتر علاج بیت۔ من ہئو کرت ءُ چیرکانی لوگ ءَ شتاں۔ یک روچے مئے سیادے کوہنیں ڈاکٹرے آتگ ات، ناکو ءَ گوشت کہ من گونڈل ءَ پیش داراں۔ اے کوہنیں ڈاکٹرے، بلکن شرتر علاج کنتی۔ من گوشت، شر۔ ڈاکٹر مئے دمگ ءِ اولی ایم بی بی ایس ڈاکٹر ات۔ سکیں دلسپا ءُ دپ ہرابیں مردمے ات۔ تو گوشئے منی سر ءِ مہر ات۔ گوں سنگت ءِ گندگ ءَ ڈاکٹر ءَ مارت کہ اے چہ زمین جمب ءَ ٹپی نہ بوتگ۔ سبب ءَ زانت ءُ ناکو ءَ را گوشتی کہ من سکا ترسوکیں مردمے آں، بلے منی دل گوشیت اگاں گونڈل ءِ سنگت بیسہ کننت، من ایشی ءَ را براں شہری ءَ پہ علاج ءَ۔ اگن ناں گڑا من وت ہمروچ کاہاں ایشی ءَ پٹی ءُ درمان کناں۔ پیریں مرد ءِ چشیں مہروانی آئی ءِ درستیں ڈاکٹری سروس ءِ تہا نیست ات۔ من نہ دیستگ ات۔ چہ ہپتگی ءَ گیش ہمروچ اے ڈاکٹر آہت، سنگت ءِ علاج کرت۔ من اے کسہ زباد ءَ گوشت۔ زباد ءَ کندت، گوشتی، من ءَ باور نہ بیت، اے مرد ہم انقلابی بوتگ۔ کمکی کارانی نیمون ءَ پوج ءَ وتی پلینڈی بندات کرتگ اتنت۔ بی این ایم ءِ سنگتانی کمکی کیمپی ءِ سرا پوج ءَ ارش کرتگ ات۔ ما ہم پدا واتر دیم پہ کوہاں وہد گوزان ات۔ پاکستانی پوج چو مدگ ءَ بلوچ ڈیھ ءَ کپتگ ات۔ سنگت ہرکس وتی کاراں گلاش۔ بلیدہ، زامران ءِ براس کشیں ندارگ بدل بوتنت۔ بلوچ ءُ بلوچ ءِ جنگ گوں دژمن ءَ گیشتگ ات۔ بلوچ جہد ءِ ہبر بلوچ ءِ یک یک لوگی ءَ سر ات۔ ہر نیمگ ءَ لاش تلام اتنت۔ ہانی ءِ نازینک جنگانی بجاں۔ پاس پت آلو کناں ملیں سراں۔ ہانی ءِ نازینک جنگانی بجاں۔ پاس پت آلو کناں ملیں سراں۔ چاپ چوگانا بنازینت یلاں۔ آشا ءِ شیر ءُ مزاریں امبلا۔ جی چاپ چوگانا بنازینت یلاں۔ آشا ءِ شیر ءُ مزاریں امبلا۔ گوں زمین ماتا کنے جنزان بئے۔ پدا گوستگیں ماہ ءَ من ءَ تاہیر ءَ ہال کت کہ پیرک گوں سنگتاں پوج ءِ انگر ءَ کپتگ۔ جنگیں بلاہیں بوتگ۔ پوج ءِ باز سپاہی جنگ بوتگ ءُ مرتگ۔ بازیں سنگتے در کپتگ، بلے پیرک ءِ ہال نیست۔ دل ءَ ہزار راہ دعا دات، ہزار جیڑ ات۔ پدا اے دگہ بیگاہ پیرک ء حال رست کہ سلامت انت۔ اللہ ء شکر گپت۔ من حال کت، بہتاور، ترا من 2 ماہ انت گوشگا آں کہ بیا ایمنیں جاہے حال کنیں، کار است۔ توئے کہ شپ و روچ گوں ہمے پوج ء چاپ ء گٹ ئے۔ جنگ بابا تہنا پوج ء جنگ نہ انت، دگہ بازیں کارے کنگی انت۔ آئی ء کندت، شر واجہ کایاں۔ لہتے روچ ء پد اتک۔ حال بوت، سک اشتاپ ات۔ واجہ من رواں، کردی سپر ء تیار انت۔ رستم ء سنگت بزگ انت، ٹہینگی انت۔ من گوشت، بدار کمو گونڈواں بگند، پدا برو، بلے نا۔ اے ورنا ء کرد، کار و گپ، ہرچی پہ سنگتاں، جنگ ء بابت ء، پارٹی ء کار، بس دگہ ہچ نا۔ آئی ء ہمے شپ ء من ء میسج داتگ ات۔ سنگتی ء جست کرتگ ات۔ من پسو داتگ ات۔ سہب ء 4 بجہ من ء لالہ ء چہ واب ء پاد کرت۔ گوشتی، زامر ء حال کن۔ من پون زرت، تاہیر ء میسج آتگ ات، حال کن، جلدی۔ من زامر ء نمبر جت، حال پدا ہمیش ات کہ پیرک انگر انت، پوج ء انگرا انت۔ بس، نادزرسی، بے وسی، ہیال اوشتات۔ پدا ہمے امیت کہ سنگت در کئیت۔ بلے داں گڈی تیر ء جنگ ء دانک آئی ء کلوہ پہ راج ء سر بوت۔ من ء شیرکنیں بچکندانی ہیال منی ارواہ ء ایر رچان ات۔ ہیال چو گروک ء دور جنان اتنت، دیم پہ تمردیں شہک ء نوبت ء۔ شہک ء ہمراہ بالاچ ات۔ سنگت گوشنت کہ بالاچ ء اگاں چہ شہک ء دل بزرتیں، گڑا اے دگہ سنگتانی ہواری ء درکگ ات۔ بلے بالاچ اکل دئیگ ء ات، سنگتاناں کہ لگور مہ بیت، مارا بجن ایت۔ سنگتی ء را توار پر جتی کہ سگریٹے روک کن۔ ہئوڑے گلزمین تئی بچانی۔ بالاچ ء گڈی دانک۔ پیرک ء ہمراہ گلاب ات کہ جنگانی کسہانی بامرد ات۔ آ پیرک ء گڈی کلوہ پہ سنگتاں سر کنت۔ وت ہم چہ سنگتاں حق پہلی کنت، بلے جنگے داشتگ ات۔ اداروکی ء سنگتاں دلیکیم کرتگ ات کہ بگندے سنگت جنگ بوتگ، بلے اداری ء پد گلاب ء نمبر ء کار کرت۔ سنگت حال کن، گوشیت، من دو لگور جتگ، اشانی تیر زرتگ انت، جنگ دئیگا آں۔ اش منی نزیک ء ہات نہ کن انت۔ من سنگت کڈن کرت کہ بگوشی، وت ء سنبھال، تانکہ شپ ء بگندے دژمن وتارا داشت مہ کنت، پرچا کہ حال رسگا ات کہ لگوریں لشکر ء بازیں گاڑی وتی ڈونڈانی کش و روپ ء گٹ انت، بازینی ء چہ جنگ ء پد داتگ، جستگ انت۔ راستیں کہ لگوریں لشکر گلاب جان ء سر نہ بوت۔ گن شپ ہیلی کاپٹرانی تیرگواری ء گلاب جان شہید کنگ بوت۔ پدا کسہے آسر بوت و پیرک ء شیرکنیں بچکندانی ہیال منی ارواہ ء ایر رچان ات۔ ہانی نازینک جنگانی بجاں۔ پاس پت آلو کنا ملی سراں۔ ہانی نازینک جنگانی بجاں۔ پاس پت آلو کنا ملی سراں۔ چاپ چوگانا بنازینت یلاں۔ آشا۔